تحقق من ذلك. Check this out. تحقق من ذلك. تحقق من ذلك. تحقق من ذلك. تحقق من ذلك. Check this out. تحقق من ذلك. تحقق من ذلك. سعيد لسماع ذلك. I'm glad to hear that. سعيد لسماع ذلك. سعيد لسماع ذلك. سعيد لسماع ذلك. سعيد لسماع ذلك. I'm glad to hear that. سعيد لسماع ذلك. استمتعت بذلك. I enjoyed it. استمتعت بذلك. استمتعت بذلك. استمتعت بذلك. I enjoyed it. استمتعت بذلك. كان هذا محرجا. This was embarrassing. كان هذا محرجا. كان هذا محرجا. كان هذا محرجا. كان هذا محرجا. This was embarrassing. كان هذا محرجا. كان هذا محرجا. لست مهتما. I'm not interested. لست مهتما. لست مهتما. لست مهتما. I'm not interested. لست مهتما. لست مهتما. هل انتهيت؟ Are you done? هل انتهيت؟ هل انتهيت؟ هل انتهيت؟ Are you done? هل انتهيت؟ هل انتهيت؟ اجلس من فضلك. Have a seat please. اجلس من فضلك. اجلس من فضلك. اجلس من فضلك. Have a seat please. اجلس من فضلك. اجلس من فضلك. لا تضايقني. Don't bother me. لا تضايقني. لا تضايقني. لا تضايقني. Don't bother me. لا تضايقني. لا تضايقني. كم الساعة الآن؟ What's the time now? كم الساعة الآن؟ كم الساعة الآن؟ كم الساعة الآن؟ What's the time now? كم الساعة الآن؟ هل أعجبتك الهدية؟ Did you like the gift? هل أعجبتك الهدية؟ هل أعجبتك الهدية؟ هل أعجبتك الهدية؟ هل أعجبتك الهدية؟
Did you like the gift? هل أعجبتك الهدية؟ ظننت أنك نائم. I thought you were sleeping. ظننت أنك نائم. ظننت أنك نائم. ظننت أنك نائم. I thought you were sleeping. ظننت أنك نائم. نسيت أن أخبرك. I forgot to tell you. نسيت أن أخبرك. نسيت أن أخبرك. نسيت أن أخبرك. نسيت أن أخبرك. I forgot to tell you. نسيت أن أخبرك. نسيت أن أخبرك. أرني مكتبك. Show me your office. أرني مكتبك. أرني مكتبك. Show me your office. أرني مكتبك. أرني مكتبك. لقد أفزعتني. You scared me. لقد أفزعتني. لقد أفزعتني. You scared me. لقد أفزعتني. لقد أفزعتني. You scared me. لقد أفزعتني. أيمكنك سماعي؟ Can you hear me? أيمكنك سماعي؟ أيمكنك سماعي؟ أيمكنك سماعي؟ Can you hear me? أيمكنك سماعي؟ لم أتوقع حدوث هذا. I didn't see that coming. لم أتوقع حدوث هذا. لم أتوقع حدوث هذا. لم أتوقع حدوث هذا. لم أتوقع حدوث هذا. I didn't see that coming. لم أتوقع حدوث هذا. لم أتوقع حدوث هذا. بما كنت تفكر. What were you thinking? بما كنت تفكر. بما كنت تفكر. بما كنت تفكر. What were you thinking? بما كنت تفكر. ليس لدي عذر. I have no excuse. ليس لدي عذر. ليس لدي عذر. ليس لدي عذر. ليس لدي عذر. I have no excuse. ليس لدي عذر. نحن متعادلان الآن. We are even now. نحن متعادلان الآن. نحن متعادلان الآن. نحن متعادلان الآن. نحن متعادلان الآن. نحن متعادلان الآن.